شوفوا ما شاء الله، مر بالمدينة، الساحة الرسمية. أصبح كل ولا حول ولا قوة إلا بالله. شوفوا المنظر خرافي وراي. تعال نشرب قهوة اليوم. طبعا هذا اسمه بريسبيرو، أحسن مكان يبيع قهوة هنا بالسويد. تعال ندخل نشتري قهوة قبل ما يجي آدم لأنه بيتأخر اليوم. شوفوا الآن دخلنا، راح نجيب قهوة. okay، سعر القهوة لأنك طالب تأخذها تقريبا 17 كرون. ما كلنا نعرف المعيشة بالسويد غالية، عرفتم؟ شوفوا الأجواء كيف. ننتظر نجيب قهوة ونتصلح لأن شكلي واحد قلت شحات أنا اليوم. طبعا أخذنا القهوة تقريبا لأنها طالب أخذتها ب 15 كرون، يعني تقريبا ب 1.5 دولار. ننتظر بس آدم يجي أنه بنروح أنا وهو على مكان تدريب. بس الفيديو اليوم بس نوريكم كذا vlog خفيف لطيف على المدينة اللي أنا عايش فيها. بس الأجواء خارج خرافية. تعالوا نخرج نصور لكم. شوفوا ما شاء الله الأجواء اليوم، والله كأنك فيلم خرافي. شوفوا وراي كيف، سبحان الله. شوفوا نتحرك كذا يمين، والله الريح. شوفوا هذا طلاب المدارس الآن، طلاب المدارس رايحين يدرسوا. درجة الحرارة داخل 21 سلسيوس. هذا كذا شكل البقالات السريعة هنا الخفيفة. طبعا أنا كان معي ميكروفون، شوف الآن الصوت اليوم أحسن. بس ما كنت عارف كيف اشبكه على الكاميرا الصراحة. ننتظر المستر آدم لما اروح، راح اسوي لكم اجواء الكريسماس هنا بالمدينة عندنا. آدم اجا، ما عارف، خلينا نفاجئ مفاجأة. شوفوا الفراري يا واد. God morgon. عليكم ورحمة الله وبركاته. ما أنا عارف الصوت كيف يطلع لكم الآن، بس احنا الآن من الساحة الرسمية بالمدينة اللي أنا عايش فيها. طبعا شوفوا أجواء الكريسماس كيف، حركات. أنا أروح أسوي تمشية كذا خفيفة على المدينة، أوريكم جمال المدينة أيام الشتاء كيف. الساحة الرسمية هنا بالمدينة، في خط كذا على طول، وكل في محلات يمين شمال. من الشعب شوية كذا يشوفوا لك مستغربين، أول مرة واحد بالساحة يصور. هذا الشارع الرسمي كله بإضاءة الكريسماس كيف خرافية. هذا Espresso House، أحسن مكان تتقهوى فيه بس غالي. طبعا تشوف هذا اللابسين الأخضر يمشوا ينظموا الطريق، اسمهم ordningsvakt، يعني لو صار مشاكل أي شيء. طبعا أصور لكم كذا أحسن إخراج خرافي. الساحة الرسمية هناك، وهذه الساحة الثانية هنا. طبعا اللي وراي هنا قلتها 1500 مرة، ثاني أكبر بحيرة. لا تعصب، ها شوف الفيديوهات اللي من قبل. طبعا الفترة هذه ما راح أعرف أسافر وأعطيكم فلوجات، بس أخلص من التدريب اللي علي. واللي رابطني ربطة الآن، رابطني ربطة ما خلاني لا أخرج من المدينة خالص. بس أخرج إن شاء الله من المدينة وابشروا، جايتكم فلوجات جاية أوريكم جمال السويد الصح. بس خليني بس الفترة بس هذه أخلص الدورة التدريبية، كذا راح تكون أجواء تقريبا ظلامية لمدة 6 شهور لقدام، ما في شمس. لهيك ضروري انك تكون تاخذ معاك فيتامين. هذا اللي وراي الان، هذا المبنى ايش اسمه والله ما انا عارف ايش اسمه الصراحه، بس مبنى ال kommun يعني البلديه اللي انا عايش فيها. بس راح يكون vlog على المدينه بعد الدراسه، لانه الصراحه ما انا عارف وين اروح. فكرتي جات في عقلي فكره الصراحه، ليش بروح احلق؟ ذكاء صح. فنروح نحلق الان، نشوف الحلاق. الصراحه هو صاحبي، انا اصلا احجز عن طريق ال app، بما انه صاحبي يظبطنا بعض الاحيان، فاذا ما في حد عنده راح نحلق، نروح نشوفه ونجي. حبيبي هذا عبارة عن الشارع الأحمر بالمدينة اللي أنا عايش فيها، كل شيء فيه بارات وشرب وحرام، في الله يجيرنا من الحرام، قولوا آمين. حاولنا معه نحجز بس طلع مشغول، فحجزنا لبكرة، بكرة نجيه نسوي له vlog كيف تحلق راسك. شوفوا اللي قاعد أشوفه الآن، طبعا اللي قاعد أشوفه الآن أحسن كنيسة بالمدينة اللي أنا فيها، في رمز من رموز المدينة، اسمها كنيسة صوفيا. ما شاء الله، ضرب بالأخير كنيسة، بس إنه ما شاء الله شوفوا المنظر كيف. هذه كنيسة وراي والله حلوة الصراحة، واحد يكون صريح، شكل خارجي. لهيك كانوا زمان لما يسووا لما يسووا المسيحيين زمان ليش انتهوا؟ لانه كانوا يسووا كثير كنائس كذا ويصرفوا عليها فلوس كثير، فصاير انه ايش؟ فلسوا المسيحيين زمان بسبب صرفهم على الكنائس والبذخ اللي كان عليها. شوف الشعب كله تقريبا في الشارع كلهم بالشغل، يخلصوا الساعة 4. طبعا الساعة تقريبا 2، شوفوا الأجواء بدأت تظلم، هنا تظلم على الساعة 4 تقريبا. الآن ايش؟ نروح ناخذ الباص نروح لأن تجمدت الصراحة. نشوفكم بالبيت. الحمد لله وصلنا البيت. الآن ايش راح نسوي؟ في منطقة هنا خارج، طبعا سووها قريب للتزلج بلاش، نلبس نروح نشوف. قول يا رب عندهم جزمات تزلج، لان اذا ما في راح اسوي له بعدين vlog ثاني كيف نروح نجيب جزمه من المكان، بعدين نروح نتزلج لمده اسبوع بلاش. بس خليني بس اغير، بس قبل ما نمشي وي اي ايش اتفقنا؟ قبل ما نمشي كل يوم اتفاقنا خذ ال haters معك، اي واحد haters اشوفه ارميه انا، نرمي القمامه مع بعض. انا ظبطت لكم سماعات حركات كلها متطور حبه حبه، اقسم بالله اخليكم بعدين تفرحوا. اللي ما يسوي متابعه يسوي متابعه. اشتريت سماعات. دقيقة بس الجزمة ونخرج مع بعض. دلعناكم ال haters اليوم، نظف لكم، جبنا لكم لمبات عشان ايش؟ عشان نرميكم بكل احترام وادب، صح ولا ضروري اسوي لكم كيف نرميهم. السلامه. شوف حياتك كيف تغيرت. يلا تعال نروح نرمي ال haters الباقيين. يا ايش المنظر ده، تحس نفسك بافلام الكرتون، افلام الرعب حق زمان. حتى اللمبات هنا عم تضوي كذا. ها، دقيقة بنروح. وصلنا بعد هذاك الموقف، حتى الموقف لحد ما وصل الاضاءات، بس ان شاء الله راح يدخلونا ان شاء الله، بس دخلونا لانه مش معي لا جزمه ولا شيء، جاي بس كذا على بركة الله ما تصير مشاكل. طبعا وصلت، والله ما في حدا، ما في احد غيري انا. اقول ايش قاعد تسوي؟ جاسوس ولا ايش؟ ان شاء الله ما يصير مشاكل، خلينا ندخل ونشوف. طبعا هذا الملعب تعرف تلعب بلاش، وهذا هنا ان شاء الله بس ما يصير مشاكل. طبعا وصلت ولا في احد، ما انا عارف ايش فيه. طبعا وصلت ما في احد، فشكله اليوم معطلين لك، مشكلة والله. بس خلينا غدا وصلنا نصور لكم ان شاء الله، بس خليني ادخل بس. نشوف هنا بس، هنا دقيقة. طبعا هنا دي تجي تجيب جزمة تستأجرها، بس اللي بال vlog الجاي اوعدكم وعد راح اروح اجيبها واوريكم كيف التصوير. طبعا هذا المكان كله تعرف تجي هنا تلعب انت واولادك، ما حد يقول لك شيء. بس والله برد، فشكله بس احتمال انه تروح تجيب الجزمة كل شيء وتلعب بلاش. فان شاء الله ال vlog اللي بعده وعد اروح اجيب لكم جزمة ونشوف الوضع كيف. في واحد هنا راح نسأله، طبعا شو قاعد ينظف حركات. طبعا راح ينظف هذا كل المنطقة، ضروري كل دقيقة لشوي ينظف عشان يصير يعني الناس تعرف تتزلج فيه. اوي والله كنت راح اوقع بالسوري وانت يمني، ما يصير الحكي. تعال نروح. طبعا والله الجليد، شوفها، شوف الارض كيف هنا، والله جليد جليد يعني مجمده كامل. فشكله احتمال اليوم مو حظكم، راح نصور لكم مكان ثاني ان شاء الله وقت ثاني. أن نروح، والله انا جيعان الصراحه، جيعان جيعان. اروح البقال اشتري لي شيء وبعدين خلاص اليوم ناخذ استراحه لان بكره معطل اليوم كله. مشكلة والله، جينا نفرحكم ما زبط الوضع، لعله خير. عسى أن تكرهوا شيئا وهو خير لكم، وعسى أن تحبوا شيئا وهو شر لكم. دائما تفاءل بالخير، لا تكون مثل ال haters. okay، هذه عصا الهوكي، والله شكلها أصلية، نحطها هنا حق الناس لأنه حرام. أنا بموت على الغداء من الدورة التدريبية لحد الآن. طبعا هذا كان فيديو خفيف لطيف، وان شاء الله بكره حاسوي لكم فيديو من زمان كان ودي اسويه ان شاء الله. فلا تنسون ال like وال subscribe، وان شاء الله عجبتكم المدينه. والان احتمال الايام الجايه راح اكون معي وقت كثير فاضي، راح اوريكم المدينه على اصولها، في اماكن كثير خرافيه، بس بالوقت الحالي والله صعب. طبعا اليوم وصلنا، طبعا الان انا وصلت للقبو. القبو هنا اكثر اغلب العمارات في السويد يجي شكلها كذا. فاحنا ايش راح نسوي الان؟ راح نحجز غسيل. كيف تحجز غسيل؟ عن طريق الجوال او عن طريق هنا تضغط كذا، ها boka، يضغط ها، لا تسوي كذا، ها okay. مثلا انا بكره فارغ الصراحة، راح احجزنا الساعة 4 تك، وهنا حجزنا الغسيل لبكرة. هذا شكل الغسالات كذا. والله في حرمة، اسف حبيبي، ايش بك انت تصور حريم؟ ما كنت عارف والله، ما كنت عارف. خلينا ننهي الفيديو والغرفة احسن، في كلام عميق. طبعا الان سووا لنا اسانسير جديد الحمد لله، اسانسير يا واد لسه عادوا بقراطيسه، انا منتظر بس ننزل. شوفوا هذا اسانسير جديد. هلا جا لعمارتنا. وهذا انا والله برد. فننهي الفيديو بالغرفة، بعدين خلاص بكرة إن شاء الله معكم vlog خرافي راح يكون. فإن شاء الله ننزل بكرة ولا بعد بكرة؟ فأنا راح أصوره بكرة وعد، إذا ربنا كتب لنا أمر راح أصوره بكرة. راح يكون، خليها سر، خليها مفاجأة أحسن. الآن ننزل الغرفة خلاص، أروح أشوف لي حاجة أكلها. والآن خلاص ننهي الفيديو. فلا تنسون من الدعم وال share وال like وال subscribe، لانه الان وصلنا تقريبا 720 او 721 مشترك، نريد نوصل 1000 قبل نهاية السنه. فانتبهوا لحالكم ونشوفكم بال vlog الجاي. ال vlog الجاي راح يكون خرافي، اوعدكم. سلام.